المولى تأمل قوله فليفرحوا واغدوا به فرحان
ومعتصما بحبل الله من أنشانا صلى الله عليه واستشيرا أنوار من قيل متى كنت نبيا قال آدم كان صلى الله عليه بين تراب وبين ماء فاستبق من غفلة أنت وكن يقصانا صلى الله عليه واعبر إلى أسرار ربي لم يزل ينقلني بين الخيار مصانا صلى الله عليه لم تفترق من شعبتين إلا أنا في خيرها حتى كنوزها أنا صلى الله عليه وأنا خيار من خيار قد خرجت من مكان الإله أصانا صلى الله عليه طهره الله وما اختاره وما برك مثله إنسانا صلى الله عليه وبحبه وبذكره والنصر والتوفيق رب العرش قد أوصانا يا ربنا صل وسلم دائما على حبيبك من إليك دعانا اللهم صل وسلم وبارك عليه وعلى آله صلى الله وسلم عليه اللهم صل وسلم وبارك عليه وعلى آله صلى الله وسلم عليه بشرى لنا نلم المنى زال العنا وفلنا والدهر أنجز وعده والبشر أضحى لنا بشرى لنا نلنا المنى زال العنا وفلحنا بشرى لنا نلنا المنى زال العنا وفلحنا والدهر أنجز وعده والبشر أدام لنا بشرى لنا نلنا المنى زال العنا وفلحنا بشرى لنا زال العنا
اللهم صل وسلم وبارك عليه وعلى آله فذوق نشر الإله نعوته بالكتب بيانها لنا تبيانا أخذ ميثاق النبيين لما آتيتكم من حكمة إحسانا وجاءكم رسولنا لتؤمنن وتنصرون وتصبحون أعوانا قد بشروا أقوامهم بالمصطفى علم بذلك رتبة ومكانا وهو وإن جاء الأخير مقدمون يمشون تحت لواء من نادانا يا أمة الإسلام أول شافع ومشفع ما نقدت لا توانا حتى أولاد ارفع وصرت تعطى وكل يصبع لكونك نجم فخرك بانا ولواء حمد الله جل بيدي ولا أول ناتي أنا الجنان صلى الله عليه وأكرم الخلق على الله أنا فلقد حباك الله منه حنانا ولسوف يعطيك فترضى جل من معط تقاصر عن أطاه نهانا صلى الله عليه لله كبر ذكر وصف محمد كيما تزيها عن القلوب الرانا يا ربنا صل وسلم دائما على حبيبك من إليك دعانا اللهم صل وسلم وبارك عليه وعلى آله صلى الله عليه وسلم عليه اللهم صل وسلم وبارك عليه وعلى آله صلى الله عليه وسلم لما بلغت البرود لأحمد أجل من ما شاءه قد كان صلى الله عليه حملت به الأم الأمينة بنت وهب من لها على الإله مكانا صلى الله عليه من والد المختار عبد الله بن عبد المطلب والبرهان صلى الله عليه قد كان يمر نور طه وجهه وسرى إلى اليمن المسرون عيانا وهو ابن هاشم الكريم شهم بن عبد مناف قصي كان صلى الله عليه والده يدعى من شأنه قد اعتلى عنك بذلك شانا واخبز وصول المصطفى حتى ترى في سلسلة وصوله عدنانا فهناك كيف علم برفعه الأسماع لكان لأبي عوانا صلى الله عليه وحينما حملت به آمنة لم تشكو شيئا يأخذ النسوانا وبها أحاط اللطف لرب السماء أقصى الأذى والهم والحزانا وكما قد جاء ما علم اسمه أن الوهيمن شرف الأكوان بالدور من في بطنها فاستبشرت ودنا المخاض فعسر عسر دوانا سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم في كل لحظة أبدا عدد خلقه ورضا
نفسي وزنة عرشي ومداد كلماتي وتجلت الأنوار من كل الجهات فوقت ميلاد وشفع حانا صلى الله عليه وقبيل فجر أخرج الشمس الهدى ظهر الحبيب مكرما ومصانا صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم يا نبي سلام عليك يا رسول سلام عليك الله يا حبيب سلام عليك يا رسول الله صلوات الله عليك يا نبي سلام عليك يا رسول سلام عليك الله يا حبيب سلام عليك يا رسول الله صلوات الله عليك أبرز الله المشفع صاحب القدر المرفع فملا النور النوال برسول الله عما كل الكون أجمع يا نبي سلام عليك يا رسول سلام عليك الله يا حبيب سلام عليك يا رسول الله صلوات الله عليك نكست أصنام مشركين وبنا الشرك تصدع ودنا وقت الولاية لرسول الله وبنا الكفر تزعزع يا نبي سلام عليك يا رسول سلام عليك الله يا حبيب سلام عليك يا رسول الله صلوات الله عليك مرحبا أهلا وسهلا بك يا ذا القدر الأربع يا إمام الرسالة برسول الله من به أفاد تدفع يا نبي سلام عليك يا رسول سلام عليك الله يا حبيب سلام عليك
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
محمد صلى الله عليه وسلم. صلوا على النبي محمد. Ada ke tidak? Ada. Masih. Lagi. Cara belajar. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله صلى الله وسلم عليه. قمرون قمرون قمر سيدنا النبي قمرون وجميل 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 سيدنا النبي وجميل قمرون قمرون قمر سيدنا
نورا الله الله تنال الشمس منه والبدورا الله الله لم يكن الهدى لولا ظهورا ولم يكن الهدى لولا ظهورا ولم يكن الهدى لولا ظهورا وكل الكون أنام بنور طه قمر سيدنا النبي قمر وجميل وجميل سيدنا النبي وجميل قمر سيدنا النبي قمر وجميل سيدنا النبي وجميل اللهم صل وسلم وبارك عليه وعلى آله صلى الله وسلم عليه. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. صلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد نستمر في هذه الليلة في شرح متن الستين في معهد دار اليمني، سائلين الله سبحانه وتعالى أن يفقهنا وإياكم في الدين، إنه ولي ذلك والقادر عليه. Bismillahirrahmanirrahim. Alhamdulillah, segala puji bagi Allah Subhanahu wa taala, selawat dan salam ke atas junjungan baginda Nabi Muhammad sallallahu alaihi wasallam dan ke atas ahli keluarga dan para sahabat baginda Nabi sallallahu alaihi wasallam. Kita sambung pada malam ini pengajian kitab Matan Sittin kita. Semoga dengan pengajian kita ini Allah SWT bagi kita kefahaman dalam ilmu agama, insya-Allah. تقدم معنا في الدرس الماضي الكلام على سجود السهو. Jadi dalam kelas yang telah lepas kita telah selesai membahaskan tentang sujud sahwi. وهنا في سجود السهو مسألة عامة لطلبة العلم وللعوام ينبغي الاهتمام بها. Jadi di dalam masalah sujud sahwi ini ada satu masalah yang umum yang mana perlu diambil perhatian oleh kedua-dua, orang awam dan talibul ilmi, penuntut ilmu. في بعض الحالات أنت تعمل خطأ في الصلاة وبعد ذلك لا تدري هل أسجد للسهو أو لا أسجد، هل يسن السجود أو لا يسن. هذه المسألة تحصل حتى للعلماء ولطلبة العلم الكبار، هل يسن سجود السهو أو لا يسن. ينسى المقدمة الحضرمية وينسى ابن قاسم في الصلاة، يتذكر المسألة، يتذكر العمدة، يتذكر الزبد، ما عرف يسن أو لا يسن. في هذه الحالة ماذا تفعل؟ قالوا لا تسجد، لا تسجد، لأنه إذا سجدت وتبين الخطأ أنه لا يسن سجود السهو صلاتك باطلة. Jadi ada satu masalah yang mana selalu berlaku di kalangan orang awam, dan saya mengatakan hatta ulama pun berlaku juga masalah itu, iaitu kadang-kadang ketika tengah solat kita tertinggal satu perkara yang sunat dan kita terdetik, ni tertinggal ni nak sujud sahwi ke tak perlu sujud sahwi, nak sujud sahwi ke tak perlu sujud sahwi. Hatta ulama pun pada ketika itu tertinggal, mana terdetik tu terlupa dah semua kitab-kitab. Saya cakap kitab Muqaddimah terlupa, kitab Safinah terlupa dah, ni sunat ni nak kena sujud sahwi ke tak kena sujud. Jadi apabila datangnya ragu-ragu tersebut, maka senang akhirnya tak perlu sujud. Kerana apa? Kalaulah kata kita tertinggal satu sunat dan kita ragu-ragu kemudian sujud, maka lepas tu bila kita tengok bila kita, oh rupanya sunat yang ditinggalkan itu tidak perlu sujud, maka pada waktu itu terbatal solat kita. إذن سوف يقول بعضكم إذن أنتم تعلموننا ترك سنة رسول الله
سجود السهو سنة وأنتم تعلمون ترك السنة. Jadi mungkin ada sebahagian mengatakan bahawa ni kita mengajar untuk tinggalkan sunnah Nabi. Sebab sunnah Nabi sujud sahwi. Jadi kita, mana saya cakap tak payah sujud. Kalau ragu-ragu tak payah sujud. Jadi kita saya cakap mana mengajar meninggalkan sunnah Nabi. لم نقل لك لا تسجد للسهو، لكن في هذه المسألة ما دام أنت لا تعرف هل يسن أو لا يسن لا تسجد. وبعد أن تنتهي من الصلاة من التسبيح من غير ذلك، إذا كنت طالبا ترجع إلى الكتب تراجع المسألة هل يسن أو لا يسن. فإذا حصلت لك مرة أخرى تكون قد عرفت الحكم الشرعي. Jadi bukanlah kata saya mengajarkan untuk supaya kita tidak sujud sahwi, tidak. Akan tetapi di dalam masalah ini saja, ketika mana ragu-ragu, maka tinggalkan sujud sahwi tersebut. Dan untuk penuntut ilmu, untuk asatizah, lepas itu bolehlah buka kitab balik untuk tengok mana ni masalah ni kena sujud sahwi ke tak, supaya akan datang kalau berlaku lagi sekali dah tahu dah ni kena sujud sahwi ke tak. من هذه المسائل التي يقع فيها خطأ وهو أن الإمام يترك التشهد الأول أو يقوم إلى ركعة خامسة الإمام، لكن لم يصل الإمام إلى حد الركوع، ما وصل الإمام ناسيا، ارتفع قليل جدا فقط، ارتفع قليل أقل من الركوع قبل الركوع. المأمومين سبحان الله، الإمام جلس، الإمام في أثناء التشهد كله يفكر أسجد أو لا أسجد، أسجد أو لا أسجد، يقرأ التشهد وهو يفكر. بعد ذلك يأتي الشيطان ويقول اسجد للسهو حتى يقول المأمومون أنك من العلماء وأنك ما شاء الله تطبق سجود السهو. فهذه المسألة لا يسن سجود السهو إذا كان لم يصل إلى حد الركوع، ترك ما وصل قليل فقط ارتفع. إذا سجد للسهو بطلت صلاته. Jadi antara contoh masalahnya adalah imam ketika mana selepas rakaat, mana ketika mana sepatutnya lepas rakaat keempat, tapi imam mana imam bangun untuk rakaat kelima. Ketika mana imam bangun untuk rakaat kelima, akan tetapi tidak sampai lagi had rukuk. Mana ketika imam bangun tu tidak sampai lagi had rukuk, makmum dah tegur subhanallah. Kemudian imam pun turun balik. Jadi imam tadi yang bangun tak sampai had rukuk, lepas tu turun balik. Ketika mana dia tengah tasyahud akhir, dia berfikir, ni tadi ni terlupa rakaat ni naik sampai tak sampai had rukuk ni, nak kena sujud sahwi ke tak kena tayar sujud sahwi, nak kena sujud sahwi ke tak payah sujud sahwi. Jadi ketika itulah syaitan datang dan membisikkan, kau kena sujud sahwi, kau kena sujud sahwi. Barulah makmum tahu, ni imam kita ni orang yang alim, orang yang tahu masalah. Padahal kalau ikut kitab tak perlu sujud sahwi, tak perlu sujud sahwi. Kerana apa? Kerana imam bangun tak sampai lagi had rukuk. Maka kalau sujud sahwi batal solat. هذا انتهينا منه بالدرس الماضي. ننتقل الآن في درس هذه الليلة إلى هيئات الصلاة. Jadi itu adalah apa yang baki daripada kelas yang telah lepas, yang ini tentang sujud sahwi. Adapun hari ini kita akan sambung pada hayat as-salah, sunat-sunat hayat. الهيئة الصلاة فيها ثلاثة أشياء أو تتكون الصلاة من ثلاثة أشياء: أركان وأبعاد وهيئات. أركان، أبعاد، هيئات. الركن إذا تركه لا يكفي سجود السهو، لابد يأتي بالركن. ترك الفاتحة لابد يأتي بالفاتحة، ترك الركوع لابد يأتي بالركوع، لا يكفي سجود السهو. والأبعاد تكلمنا عليها، مثل القنوت، مثل ترك التشهد الأول، إذا ترك البعض يسجد للسهو. وأما الهيئات هي السنن التي لا يسن لها سجود السهو. Jadi solat ini terdiri daripada tiga perkara, ataupun solat ini terdiri merangkumi tiga perkara. Yang pertama adalah rukun, yang kedua adalah sunat abad, dan yang ketiga adalah sunat hayat. Adapun kalau rukun, kalaulah tertinggal, contohnya tertinggal Fatihah, maka kena diulang ataupun kena dibaca juga, kena dibawa datang rukun tersebut. Kemudian yang kedua adalah sunnah abad, kalau tertinggal contohnya macam kunut, macam tahiyat awal. Jadi itu telah kita bincangkan dah sebelum ni, pada kena sujud sahwi. Dan kemudian yang ketiga adalah sunat hayat, ini sunat-sunat yang selain daripada itu, yang mana kalau tertinggal tak perlu sujud sahwi. Wa ashabul lughah, al-hayat hada jama', wal mufrad hay'atun, wal hay'atu lughatan as-sifat.
الهيئة لغة الصفة، وشرعا هي السنة التي لا تجبر بسجود السهو. Jadi perkataan hayat itu adalah jamak, yang mana mufrad dia adalah hay'ah, dan maksud dia dari segi lafaz adalah sifat, dan maksud dia dari segi syarak adalah amalan sunat ataupun sunat yang mana tidak, ketika mana tinggalnya tidak perlu diganti dengan sujud sahwi. والهيئات هي أكثر أفعال الصلاة، أكثر أفعال الصلاة هيئات. Dan hayat ini mengandungi dalam kebanyakan atau kebanyakan pergerakan dalam solat. مثلا النظر إلى محل السجود هيئة. Contoh ketika mana solat melihat di tempat sujud, itu adalah sunnah hayat. رفع اليدين عند تكبيرة الإحرام هيئة. Mengangkat tangan ketika takbiratul ihram, itu adalah hayat, sunnah hayat. وضع اليمنى على اليسرى. Meletakkan tangan kanan ke atas tangan kiri ketika mana qiyam, itu juga hayat. قراءة سورة بعد الفاتحة. Membaca surah selepas surah Al-Fatihah, itu juga hayat. تسبيح في الركوع، تسبيح في السجود، قول سمع الله لمن حمده، دي كلها هيئات. Jadi membaca tasbih ketika sujud, membaca tasbih ketika rukuk, membaca sami Allahu liman hamidah, itu semua adalah sunat-sunat hayat. الدعاء في الجلوس بين السجدتين، الدعاء بعد التشهد الأخير. Doa ketika mana duduk di antara dua sujud, dan doa ketika selepas bacaan tasyahud akhir, itu juga adalah sunnah hayat. والحمد لله سنن الصلاة كثير جدا، وهذه السنن التي تسمى هيئات جمعها بعض المتقدمين، ومن المتأخرين جمعها الحبيب سعد، حبيب سعد السقاف رحمه الله تعالى من علماء تريم، جمع 500 سنة، 500 هو جمعها سمى سنن الصلاة 500، وهكذا ذكرها بالأرقام 1 2 3 على الطريقة العصرية. والحمد لله همة الطلاب طلبة العلم، أحد الطلاب من أندونيسيا هو متخرج من حضرموت، شرحها كلها 500. Jadi banyak ulama-ulama yang terdahulu telah mengarang kitab tentang sunat-sunat hayat, dan ulama-ulama yang terkini ini yang dalam zaman kita sekarang ni, antaranya adalah Habib Sa'ad Al-Idrus, yang ini seorang ulama di Tarim, ada mengarang satu kitab tentang sunat-sunat dalam solat, yang mana mengandungi, beliau menulis 500 sunat dalam solat, dan kitab itu ditulis dengan nombor, mana sunat pertama, kedua, ketiga, keempat, kelima. Dan saya mengatakan ada seorang pelajar di Indonesia, pelajar yang habis daripada Tarim sana, telah mensyarahkan semua 500 sunat kitab Habib Sa'ad tersebut. انظروا إلى كتب التراث اللي ما يحبها المعاصرين الآن. كتب التراث كل عبارة لها معنى. قال والهيئات لا يسجد لها إذا تركها. لماذا قال ترك وضع اليمنى على اليسرى، ترك رفع اليدين عند تكبيرة الإحرام، ترك التسبيح في الركوع، ما في سجود سهو. لماذا قال تركها؟ أما إذا نقلها إلى مكان آخر، تسبيح الركوع إلى السجود، تسبيح السجود إلى الركوع، يقرأ بعد ذلك السورة في الركوع، هذا فيه خلاف بين العلماء، بعضهم يقول يسجد على تفصيل في ذلك. Jadi saya juga tengok ke kitab-kitab orang terdahulu, mana dia dalam setiap ibarat tu ada makna-maknanya. Jadi di sini ditulis bahawa al-hayat la yasdu laha illa, maknanya kalaulah tertinggal, sunat-sunat hayat ni tidak diganti dengan sujud sahwi. Jadi dalam sini ada perkataan tertinggal, maknanya kalaulah tertinggal sunat hayat itu tidak diganti dengan sujud sahwi. Adapun kalaulah dipindahkan sunat hayat itu, contohnya zikir ketika sujud, zikir ketika rukuk dipindah ke waktu qiyam, bacaan surah ketika qiyam dipindah ke waktu sujud, dipindah ke waktu rukuk, maka di situ dalam masalah memindahkan sunat hayat ni ada khilaf di antara ulama. Ada yang mengatakan perlu sujud sahwi, ada yang mengatakan tidak. من هذا الخلاف قال العلماء مثلا سبحان ربي العظيم، سبحان ربي الأعلى، إذا نقلته من الركوع ذكر الركوع إلى السجود، إذا نويت أنه ذكر السجود تسجد للسهو بالنية، هو ذكر الركوع، ولكن أنت تنقله بعد ذلك إلى السجود بنية أنه ذكر السجود، تخالف السنة عمدا. هذا الذكر يسن في الركوع وأنت تنقله إلى السجود، ونويت أنه ذكر السجود، أو العكس،
إذا بالنية بسبب النية تسجد للسهو. أما إذا ما نويت أنه ذكر الله فقط لا تسجد للسهو. Jadi antara contohnya yang saya datangkan adalah contohnya kita memindahkan zikir ketika rukuk ke tempat sujud. Mana zikir ketika rukuk subhanarabbiyal azim, zikir ketika sujud subhanarabbiyal a'la, kita tukarkan. Zikir rukuk tu kita bawa ke sujud, dan kalaulah kita zikir rukuk di dalam tempat sujud dan kita niat itu adalah zikir untuk sujud, maka pada waktu itu sunat kita sujud sahwi. Tapi kalau kita tak niat macam tu, mana kita niat umum je, ni zikrullah, mana apa-apa pun zikrullah, maka itu tak perlu sujud sahwi. أما السورة إذا نقلها في الركوع يقرأ إنا أعطيناك الكوثر، يعني ليس مكان الركوع. شوف في السجود ما شاء الله ساجد الذي بجنبه يسمعه إنا أعطيناك الكوثر، أنت مباشرة تريد تمنع هو يرفع صوته أكثر إنا أعطيناك الكوثر وصل لربك وانحر، ويقرأ ذلك بالتشهد الأخير أو في الركوع. إذا نقل السورة إلى غير محلها يسجد للسهو مطلقا نوى أو لم ينوي. Dan contoh kedua adalah ketika mana bacaan surah itu dipindahkan ke tempat lain. Contohnya baca surah ketika mana sedang rukuk, ataupun baca surah ketika sedang tasyahud. Maka pada waktu itu walaupun maknanya sampai orang sebelah dengar, dia tengah tasyahud, dia baca inna a'tainakal kautsar. Jadi pada waktu itu secara mutlaknya sama ada niat ke tak niat, sunat sujud sahwi. إذن لماذا الهيئات إذا تركها لا يسجد؟ لماذا ترك قراءة السورة، ترك التسبيح في الركوع، ترك التسبيح في السجود، لماذا لا يسجد؟ قال لعدم ورود سجود السهو فيها، ما ورد حديث عن النبي ولا ورد فعل النبي لم يفعل ذلك. Dan kenapakah ketika mana kalaulah kita tertinggal sunat-sunat hayaan ni tidak perlu kita sujud sahwi? Contoh tak baca surah pada lepas Fatihah, ataupun tak baca zikir dalam sujud dalam rukuk. Maka kenapa tak perlu sujud sahwi? Kerana jawapan dia adalah tidak disebutkan, tidak warid dalam hadis. Tidak ada dalam hadis menyatakan bahawa Nabi SAW mana tertinggal sunat ayat sujud sahwi, tidak ada. ثم قال رحمه الله تعالى وهي الهيئات كثيرة، رفع اليدين عند الإحرام، عند تكبيرة الإحرام يسن رفع اليدين. Jadi di sini sunat hayat yang pertama yang disebutkan adalah mengangkat tangan ketika takbiratul ihram. وطريقة الرفع يا شباب طريقتان. طريقة بالنسبة للإبهام هنا تكون تحاذي شحمة الأذن، هذا الشحمة، شحمة اللين، الإبهام هكذا ترفع إلى أن تحاذي كذا، تحاذي الشحمة تكون محاذي، لا تمسك هكذا كما يفعل العوام، لا يكون محاذي لها. ثم الشيخ ابن حجر رحمه الله يقول تجعل الأصابع مستقبلة للسماء هكذا. شوف الشيخ الرملي تكون هكذا إلى جهة القبلة. إذن هل تجعل أصابعك هكذا أو تجعل هكذا؟ كله صحيح، هكذا تجعلها إلى جهة القبلة، فهمت؟ إذا شحمة المحاذي. هذه طريقة اختارها الإمام الشافعي، والقول الثاني هكذا، هذه للصدر، هاي الصدر، لكن هكذا ما في. الذي يطبقه الناس الآن تكبيرة الإحرام كذا الله أكبر، هذا لا يوجد، ما في إلى هنا. إلى هنا الناس كله قليل يرفع إلى هنا الله أكبر. لا عملت الطريقة الأولى ولا عملت الطريقة الثانية. الطريقة الأولى هكذا، الطريقة الثانية هكذا، أما هكذا في أي كتاب موجود الله أعلم. شوف هذا. Baik, jadi dalam mengangkat tangan ketika takbir ni, saya mengatakan ada dua cara. Yang pertama sekali adalah angkat dalam keadaan ibu jari ni sekata dengan cuping telinga, mana sekata. Betul. Kemudian jari-jari yang lain ni ada dua pendapat. Syekh Ibn Hajar mengatakan perlulah ditunjuk ke langit. Maknanya dia tegak ke langit. Dan Imam Ar-Ramli mengatakan kedalah menghadap kiblat. Maknanya bengkok sedikit menghadap kiblat. Itu pendapat yang pertama, maknanya sekata dengan telinga. Adapun pendapat kedua, mana Imam Syafi'i berpendapat mengata begitu, dan pendapat kedua dalam mazhab Imam Syafi'i adalah sekata dengan dada. Sekata dengan dada. Ya, itu dua cara saja dalam mengangkat tangan ketika takbir. Adapun saya cakap yang ramai orang buat adalah kat sini je. Mana angkat tangan kat sini je. Kat sini je, bawah dada tu tak ada. Dalam pendapat pertama pun bukan, pendapat kedua pun bukan. Kitab mana ambil pun tak tahu je cakap. وبعض الصوفية
عجيب اختيار أفعال ليست موجودة في الشريعة وتطبق السنة. الله أكبر، شوف ما في إلى هنا، شوف إلى هنا غير موجود. هكذا الله أكبر، هذا مبالغة في الخشوع. لا، الخشوع أن تتبع النبي صلى الله عليه وسلم. Dan saya mengatakan sebahagian daripada orang-orang sufi mereka berlebih-lebihan sampai mengangkat takbir tu ke atas. Mengangkat takbir tu ke atas berlebih-lebihan, maka dia mengatakan itu khusyuk, benda khusyuk atau lebih. Tidak. Bahkan khusyuk itu adalah dengan mengikut sunnah. وحتى نكمل المسألة هذه، إذا شخص عمل مخالفة وبعد ذلك الشرطة تقبض عليه، والشرطة تضع السلاح، 2 شرطة 3 يوجه السلاح إلى جهته، ماذا يفعل هو؟ ما هي الطريقة التي اعتادها الشخص الذي تطارده الشرطة؟ إذا الشرطة تقبض عليه يرفع اليدين. لماذا يرفع يديه؟ Ini حتى نرجع إلى المسألة. شخص تطارده الشرطة عمل خطأ، وبعد أن الشرطة قريب تقبض عليه لا يستطيع يهرب، ماذا يفعل الشرطة؟ تعطي السلاح إلى جهته. عندما الشرطة تضع السلاح إلى جهته هو يستسلم، يرفع اليدين. لماذا؟ Jadi saya mengatakan kita sambung ada sedikit lagi dalam masalah angkat tangan ni. Ketika mana kalaulah kata seorang orang penjahat itu dikejar oleh polis, dan kemudian ketika mana polis tangkap dia, polis akan suruh angkat tangan. Kenapa kena angkat tangan? Kenapa angkat tangan? في بلادكم تفعلون هكذا أو لا؟ Sama kan negara kita? Sama. لماذا يرفع؟ Kenapa angkat tangan? هذا إشارة استسلام، أنه ما في سلاح معه، لأنه لو كان هكذا ربما بعدين مشكلة مع الشرطة، فهو يعمل استسلام. إذا نزل يده مباشرة الشرطة ترمي، لأن خوفا على أنفسهم ربما أنه يمتلك سلاح. Jadi kerana kalau ketika mana angkat tangan tu menunjukkan orang tu berserah, mana berserah diri. Adapun kalau tak angkat tangan, mungkin penjahat tu nak bawa keluar pisau ke pistol ke. Jadi ketika mana mengangkat tangan tu menunjukkan tanda berserah diri dan tidak ada apa-apa yang ingin mencederakan orang. قال العلماء فتكبيرة الإحرام أنت عندما ترفع يديك أنت قد استسلام، مثل ما تستسلم الشرطة للشرطة، أنت استسلام لله سبحانه وتعالى. يا رب أنا ذليل مسكين مستسلم إليك. قالوا هذه علامة على الذل أمام الله سبحانه وتعالى. Begitu juga di dalam solat ketika mana kita mengangkat tangan ketika takbir itu adalah kita berserah diri kepada Allah SWT. Mana kita berserah, mengatakan bahawa kita ini tak ada apa dan kita berserah kepada Allah. وذكر بعد ذلك يمكن المدرسين والسامعون من الكبار يبحثون على علل أخرى غير هذا من فوائد رفع اليدين في تكبيرة الإحرام. ذكر تقريبا قريب 6 فوائد أو علل لسنية رفع اليدين، ذكر ذلك في شرح موطأ الإمام مالك رحمه الله تعالى. Dan saya mengatakan untuk belajar-belajar atau asatidz mungkin boleh cari balik bahawa ada disebutkan 6 faedah dalam mengangkat takbir ini dalam syarah Muwatta Imam Malik. إذن يقول الحذو منكبين، هذا المنكبين، المنكب هنا مقابل للمنكبين، تكون مقابل. المقابل هنا بالظهر، الظهر يقابل، لا يقابل الصدر، لا تقابل الصدر، تقابل المنكبين. هذا المنكب لما ترفع تكون اليدين مقابلة للمنكبين. مقابل للصدر القول الثاني أنك يكون مقابل الصدر، لكن مقابل البطن ما في. Jadi pendapat yang pertama tadi ketika mana angkat tangan itu adalah belakang tapak tangan ini akan bertentangan dengan bahu. Yang tu pendapat pertama. Adapun pendapat kedua adalah belakang tapak tangan ini bertentangan dengan dada. Adapun bertentangan dengan perut, itu tak ada. Jadi 2 pendapat tu saja. ثم بعد ذلك قال ووضع اليمنى على اليسرى. قال إذا وضعت اليمنى على اليسرى أنت مخير. قال إما أن تضع هكذا يا شباب، 2 هنا، 2 أسفل، والإبهام تقبضه هنا هكذا. هاي طريقة هكذا، شوف 2 هكذا. هذه طريقة. الطريقة الثانية هكذا وهي الأفضل، شوف كذا. أما هكذا ما في، هكذا ما يفعله بعض الفرق، هذا لا يوجد. لا يقول هكذا، لا، السنة
تقبض هكذا أو تقبض اثنين هنا اثنين أسفل. هذا السنة. Dan sunat yang kedua adalah meletakkan tangan kanan ke atas tangan kiri ketika mana tengah qiyam. Maka dua cara yang saya tunjukkan, dua cara. Yang pertama tadi adalah dua jari di sini, kemudian dipegang pergelangan tangan tersebut, letak dada. Yang tu cara pertama. Dan cara kedua adalah pegang pergelangan ni dan letak di dada. Itu dua cara saja. Adapun cara ketiga tadi macam tu, itu tak ada. Yang tu tak ada dalam sunat. وتحت صدري، الصدر هنا، هذا الصدر تكون تحت الصدر هنا وفوق السرة. إذا تجعلها إلى جهة اليمين، اختيار الإمام الغزالي أن تكون تحت القلب، كأنك تحافظ على قلبك هكذا. يمكن في الوسط، لكن تجعلها في الوسط أو تكون مائلة إلى جهة القلب. Jadi kedudukan dia di mana adalah di bawah dada dan di atas pusat. Di bawah dada dan di atas pusat. Adapun pada Imam Al-Ghazali berpendapat bahawa dikirikan sikit, letak ke kiri untuk supaya dia sebaris dengan hati, dengan jantung. Maka itu adalah pendapat Imam Al-Ghazali. Jadi sama ada ke kiri sikit ataupun di tengah-tengah, bawah dada dan atas pusat. أين تعال أنت لا تغضب. تعال هنا. Ada model. بعدين يقولوا ستظهر في الجوال. تفضل قم، خل استقبل هؤلاء. لأن هو سوف يصلي بدون وضع اليدين على اليمنى على اليسرى هكذا. هذا في مذهب الإمام مالك يسمى السدل، وكذلك مذهب الزيدية. فمذهب الإمام مالك عندما تصلي هكذا بدون أن تضع اليمنى واليسرى عنده جائز. ومذهب الزيدية في مذهب الإمام زيد في اليمن، لهذا يقول والسدل والضم، سدل كذا، هذا الضم، كلاهما ورد عن مالك، والسدل وهو المعتمد سدل مذهب المالكية. لهذا إذا شاهدت مالكيا يصلي لا تنتقد، ما يعرف السنة، لا أنت ما تعرف المذهب. شوف هذا عندهم هكذا. ما حكمه؟ هل يكره أم لا؟ تفضل. Baik, jadi contoh yang ditunjukkan oleh Qayyum tadi adalah contoh solat tanpa mengangkat tangan, maknanya tanpa meletakkan tangan di atas dada ataupun tangan kanan di atas tangan kiri ketika mana tengah qiyam. Dan saya mengatakan itu adalah pendapat dalam mazhab, itu adalah mazhab Malik, mazhab Imam Malik dan mazhab Zaidiyah. Mazhab Malik dan mazhab Zaidiyah, maka mereka ketika mana sedang qiyam, lepas angkat takbir, mereka tangan letak bawah. Jadi itu dinamakan as-sadl, sadl. Kemudian yang letak tangan tu namanya ad-dhamm. وهذا السدل لا يكره إذا يصلي هكذا بشرط لا يعبث باليدين، لا يلعب. أما هكذا ثم مباشرة يده تذهب، هذا مكروه ده. لهذا نحن نقول تضم اليدين حتى لا تلعب بيديك، حتى لا تلعب. Jadi hukum dia maknanya kalau kita tengok orang solat macam tu, dia mazhab Malik, maka kita jangan cakap dia tak pandai, dia tak erti sunnah. Padahal dalam mazhab mereka itu adalah yang muktamad. Jadi dalam mazhab mereka tidak makruh buat macam tu dengan syarat mereka tidak bermain-main dengan tangan. Maknanya ketika mana tangan kat bawah tu tangan bergerak-gerak, garu dan sebagainya, kalaulah ada pergerakan main-main dengan tangan, maka barulah dikira makruh. Adapun kita mazhab Syafi'i, kita memegang yang dhammu tu, meletak tangan kanan atau tangan kiri tu supaya kita tidak main-main tangan kita kalau letak bawah. ونظره إلى موضع سجوده، عندما المكان الذي تضع الجبهة يسمى مكان السجود. عندما تصلي في القيام انظر إلى مكان السجود، ولكن يقولون مع انحناء الرأس انحناء قليل جدا فقط هكذا. هذا الانحناء المسنون كذا تنظر لمحل السجود. أما انحناء إخواننا الصوفية، بعض الصوفية ليس كلهم، بعضه، هذا انحناء مكروه، هذا يذل الإسلام. شوف فكر من أين هذا؟ هذا انظر محل السجود. لست أنا إذا عملت هكذا خشوع كثير. هذا في بيتك، ليس في المسجد أمام الناس. بعدين في بيته لا يفعل هكذا، بيته هكذا. شوف مخالف للسنة. السنة مع انحناء قليل فقط ثم تنظر إلى موضع السجود. Kemudian sunat yang seterusnya adalah memandang ke tempat sujudnya. Dan memandang ke tempat sujudnya ketika mana qiyam, kita lihat tempat sujud.
bersama dengan menundukkan kepala sedikit. Tapi tunduk kepala tu sedikit saja. Saya mengatakan tunduk kepala sedikit saja itu yang sunnah. Tunduk kepala sedikit dah pandang ke tempat sujud. Adapun ada sebahagian orang yang melakukan tunduk kepala begitu ke bawah menandakan khusyuk, itu tidak sunnah. Mana tidak sunnah begitu, mana tunduk kepala sampai ke bawah menunjukkan macam khusyuk, tetapi itu tidak sunnah. Yang sunnah adalah tunduk sikit dan pandang tempat sujud. إلا في التشهد الأخير عند قولك إلا الله. في التشهد الأخير تنظر إلى المسبحة أشهد أن لا إله إلا الله، وتستمر تنظر إلى المسبحة إلى السلام، إلى أن تنتهي من الصلاة، إلى أن ينتهي التشهد الأخير. لماذا يسن أن تنظر إلى المسبحة في التشهد الأخير؟ أشهد أن لا إله إلا الله، تستمر تنظر لها. قال العلماء فيها عرق يتصل بالقلب يكون سبب في الخشوع. Kemudian mana kecuali pada mana melihat tempat sujud, kecuali pada ketika mana tasyahud akhir ketika membaca illallah. Ini asyhadu an la ilaha illallah. Illallah itu pandang, ditukarkan pandangan itu daripada tempat sujud ke jari telunjuk. Maknanya ketika mana asyhadu an la ilaha illallah, lihat kepada jari telunjuk sampailah habis bacaan tasyahud akhir. Jadi di dalam kitab mengatakan bahawa kenapa perlu dipandang ke jari telunjuk, kerana di jari telunjuk itu terdapat satu urat yang bersambung dengan hati, yang mana bila dilihat di situ akan mendatangkan khusyuk. وتبقى هيئات كثيرة جدا نتكلم عنها الهيئات المتبقية في الدرس القادم بإذن الله سبحانه وتعالى، والله سبحانه وتعالى أعلم. Baik, dan sunnah hayat itu ada banyak lagi. Jadi insyaAllah kita akan sambung menyebutkan tentang sunnah hayat pada kelas yang akan datang insyaAllah ta'ala. وين؟ الأستاذ يقرأ دعاء. الأستاذ يقرأ دعاء. واحد. دعاء المولد. دعاء مولد. حديث. Mati ni. Lepas sambung balik. تفضل. Oh, dia dah sini tadi. Betul tu, rakam. ولقد أشرت لنعت من أوصافه تحيي القلوب تهيج الأشجان صلى الله عليه. والله قد أثنى عليه فما يساوي القول منا أو يكون زانا صلى الله عليه. لكن حبا في السرائر قد دعا لمدي صفوة ربها وحدانا صلى الله عليه. وإذ امتزجنا بالمودة ها هنا نرفع إلي فكرنا ورجانا صلى الله عليه. الواحد الأحد العلي إلهنا متوسلين من إليه دعانا صلى الله عليه. مختاره وحبيبه وصفيه زين الوجود به إله حبانا صلى الله عليه. يا ربنا يا ربنا يا ربنا بالمصطفى اقبلنا أجب دعوانا يا الله. أنت لنا يا ذخرنا في هذه الدنيا وفي أخرانا يا الله. أصلح لنا الأحوال واغفر ذنبنا ولا تؤاخذ ربنا خطانا يا الله. واسلك بنا في نهج طه المصطفى ثبت على قدم الحبيب خطانا يا الله. أرنا بفضل منك طلعة أحمد في بهجة على الرضا ترعانا يا الله. واربط به في كل حال حبلنا وحبالنا ودا ومن والانا يا الله. والمحسنين ومن أجاب نداءنا وذوي الحقوق وطالبا أوصانا يا الله. والحاضرين وساعيا في جمعنا ها نحن بين يديك أنت ترانا يا الله. ولقد رجوناك فحقق سؤلنا واسمع بفضلك يا سميع دعانا يا الله. وانصر بنا سنة طه في بقاع الأرض وبقاع من عادانا يا الله. قل إلينا واسقنا كأس الهنا واشف وعاف عبدا مرضانا يا الله. واقض لنا الحاجات واحسن ختمنا عند الممات واسع عقبانا يا الله.
واجمعنا أحبابا لنا في دارك الفردوس يا رجوانا يا ربي واجمعنا وأحبابا لنا في دارك الفردوس يا رجوانا يا ربي واجمعنا وأحبابا لنا في دارك الفردوس يا رجوانا للمصطفى صل عليه وآله ما حركت ليل الصلاة والصوانا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.